اسميتك؟ ياسين. فاش كتقرا ياسين؟ كتقرا في الثاني. اشنا هي المرض اللي قلتي ممكن كيصايب بزاف في هذه المناطق النائيه؟ ليشمانيا. الليشمانيا. صفقوا عليه بحراره. هذا المرض هذا فعلا صفقوا عليها. اسميتك بعدا سميتك اش يجي مكتوب؟ إلهام. إلهام. فاش كتقرا إلهام؟ الخامس. صفقوا على إلهام. من بين الأسباب قالت الأوساخ، شي واحد عطيني سبب آخر؟ الكبار تا هما مالهم الأمة حتى العيالات هنا يشاركونا تصفيقات حرة. تصفيقات حرة على هذه الأم الرائعة. الاسم ديالك؟ نجاة. من بين الأمراض اللي عرفتها هذه المنطقة جنوب الشرقي فعلا كما قالوا التلاميذ هو مرض الليشمانيا، واللي كنحاولوا حتى حنا كجمعيه اننا نديروا واحد النوع ديال التوعيه ديالها من اجل تحسيس بهذا المرض. وجبنا فرقه مسرحيه من فرنسا وفيها حتى المغاربه من زاكوره باش نلعبوا هذه المسرحيه. من بين الاسباب اللي كتسبب هذا المرض الوسخ. اوساخ فعلا. صفقوا عليها. شي سبب اخر؟ والوضوء. فعلا. اجي نجاة باقي ما كملناش. نجاة. اجي نجاة رجعي لنا. قولي لي واش كاينين شي اسباب اخرين ولا تعطينا واش كاينين حالات بزاف هنا في تيزولين ديال المرض؟ بزاف. واش كياخذ غير الصغار ولا حتى الكبار؟ كلشي الكبار والصغار. واش عنده علاج ولا ما عندوش؟ دابا ولا كيتعالج واحد الشله ماشي بحال قبيلات. Donc Najat il nous a dit que la leishmaniose est causée à cause des ordures et les poils noirs. Et ce phénomène il attaque même les grands et les petits. واش معدي ولا ماشي معدي؟ معدي. Il a dit que c'est une maladie contagieuse. كيفاش كتنتقل هذه العدوى ديالو؟ من الكلب. من الكلب. il dit c'est par le chien. كيفاش كيتنقل هذا المرض ديال الليشمانيا؟ اشنو هو السبب اللي كيخلي كيتنقل؟ واش قلتي كاين الكلاب مثلا هو سبب رئيسي؟ كاين شي حاجه اخرى الفيران ياك كيقولوا طوبات ياك هذا السبب حتى هو. اذا نصفقوا على نجاة. شكرا لك. بغينا شي ام اخرى عاوتاني تجي. غيلعبوا لنا هاد المسرحيه ونكونوا كاملين في مستوى تشجيعهم وشويه ديال السكوت باش تستافدوا. خليهم يلعبوا شي شويه هما راه حمقين شويه. هاد البهلاوه راه مسطيين شي شويه ولكن غيلعبوا المسرحيه ياك. شجعوهم صفقوا عليهم. Les clowns, qu'est-ce que vous faites sur cette piste? Alors que nous devons parler de quelque chose de très sérieux maintenant. البهلاوان اش كديروا هنا؟ واش ما فراسكم والو؟ ما فراسكم حتى شي حاجه؟ Donc je me présente, je suis docteur. انا طبيب. اقدم لكم نفسي وانا طبيب.
Je viens vous parler de quelque chose de très important. بغيت نجي نهضر معكم في واحد الحاجه مهمه بزاف. La maladie qui s'appelle l'espagnol. على واحد المرض سميتو ليشمانيا. D'accord? صافي؟ اسمع. Vous aussi les clowns, vous écoutez. حتى نتوما البهلاوه سمعونا واش كتسمعونا ولا لا؟ سمعوا. La maladie leishmaniose cutanée arrivée dans nos villages. هاد المرض ديال ليشمانيا اللي كيتصاب الناس في الدواور. C'est une maladie parasitaire qui suscite l'inquiétude dans tout le sud du Maroc. الناس ولاو كيفاش شتي كيفاش كيكونوا بالبلاد شتي كيفاش اوه ما تقيسوهاش بصبعكم الا قصديها غادي تولي حتى انت كيف كيسمى ما تقيسوهاش. Il y a aussi une grosse rate et un gros ventre. وكيكون عنده واحد الكرش كبير Comme ça. خليه كرشو Très très gros ventre. كتكون عنده الكرش منفوخه انتفاخ البطن. Alors, est-ce qu'on peut voir un clown ce clown, viens. نعيطوا على واحد البهلوان Monsieur شامبولتو Monsieur Chamboultou. شامبولتو Donc, il a un gros ventre, عنده كرش كبيره des ulcérations sur le corps. عنده هذوك الحبوبات ديال الشمانيه Montrez. على Là, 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 ايديه là. وري الناس وريهم شتو كيفاش شتو وقع ليه مسكين Il est pâle, وجهه صفر شوف mauvaise mine. شتي Et ضعيف parfois, il est tout maigre. بعض Parfois. المرات يكون ضعيف شتي كيضعيف Alors, comment on va le soigner, mon assistant? مريض بالشمانيه كيفاش غنعالجوه. Ce que je vous propose, c'est que je vais le soigner. D'accord? انا كنقترح انني نداويه D'accord, les clowns? متفقين نداويه نعالجوه ها واش متفقين كلشي Eh نداويه ouais, مزيان. je suis docteur quand même. انا دكتور Je vais lui faire une piqûre. الا Mais une piqûre, il fait très très mal, vraiment. نديروا ليه هادي واخا كدير ليه صداع واخا صعيبه شويه وقاصحه غادي هذا اللي مريض هذيك باقي ما فيها والو هاكا في الحبوبه Excusez-moi, le clown, excusez-moi le clown, mais c'est moi le docteur. عرفتيها واش بتقتلوه هي غدير ليه البيكوره ها في البلاصه هي راه صعيبه ها هكاك شد مزيان في وسط الحبوبه هكاك ها هو برا ها هو مزيان يا انا راه ممكن نديروا الوقايه وي، من هاد المرض ديال الليشمانيا راه ممكن. Vous voulez savoir comment? تعرفوا كيفاش كنديروا الوقايه منها؟ ما سمعت والو راكم ناعسين مزيان ما عندي ما نقول. Donc, on se couvre le corps, surtout le soir, avec des vêtements à manches longues et des pantalons longs. خصنا نبقى نلبسوا الحاجه اللي فيها الكمام طوال في اليدين وفي الرجلين وما نبقاوش نعريو بزاف الجسد ديالنا، يعني مابقاوش نلبسوا السكوب ولا نلبسوا شي حاجه مقزمه، نبقاو نلبسوا حاجه طويله في الفتره فاش كيكون هاد الفيروس. On utilise un insecticide approprié dans les pièces de la maison pour le corps. بايكون مزيان بايكون تيقضي عليه حتى هو مبيد الحشرات. مبيد الحشرات كنديروه صار في البلايص. C'est bon les clowns, c'est bon. مزيان لا والو رجعوا بلاصتكم ومني ابو بلاصه الكلون. Et ce qu'il faut aussi penser, c'est mettre empêcher les moustiques de rentrer en mettant du grillage aux portes et aux fenêtres. ومزيان نعودو نديرو هاد الشبكه هادي ديال الموستيك في الشراجم اوف البيبان اللي كتمنع الناموس. لانها كتمنع الناموس باش يدخل الدار، كضرب فيها الناموس. Mettre la moustiquaire. نديرو لا موستيكير هاد الشبكه هادي ديال الناموس مزيان نديروها La moustiquaire quand vous dormez. وحتى ديك الموستيكير اللي كنعسو فيها. Et mesdames, bien protéger les bébés.
الدراري الصغار عندهم ديك الشديده حتى هي ديال الموسيقى مزيان نعاودو نديروها ليهم. هادشي الطبيبه قالت لكم ديروا الدراري الصغار الموسيقى اللي ما كتخليش الناموس يدخل ولا شي فيروس، وكاين حتى شي وحدين كبار الناس اللي كبار في العمر. Si vous pratiquez la médecine traditionnelle, وإلا كنتو كتعتمدوا على الطب بالأعشاب، demandez l'avis للأسف حتى الطب ديال الأعشاب راه ماشي شي حاجة اللي هي كتحاربو ولا كتعالجو نهائيا، وما مزياناش أحيانا كدير سلبيات أخرى. Donc, إذا mon assistant Saïd, أنا طبيب سعيد. est-ce que tu peux, Saïd, me redire comment faire pour soigner la leishmaniose? واش ممكن تقول لنا سعيد اش نديرو باش نعالجو الليشمانيا؟ وي Alors je t'écoute. داكور. باش نعالجو الليشمانيا اول حاجه كنديروها هي النظافه كما قالت لنا قبيله نجاة، ياك؟ الاوساخ، محاربه الاوساخ، لان السبب هي النقاط السوداء، يعني خصنا نحرقوا الازبال ما نخليهمش يتراكموا بزاف. Bon, j'espère que tu n'as rien oublié. Parce que je n'ai pas tout compris. J'ai pas encore terminé. Ah, super. Vas-y. Dis-moi, explique-moi. Oui. Tu en es où? Tu en es où? Oui, d'abord, c'est brûler les ordures. Eh oui. ثاني حاجة أننا كنهزو داك الزرع وكنديرو فيه شوية ديال داك المبيد الحشرات باش يقتل الفيران كنحطو في الغار ديال الطوبات على برا وبعيد على الدراري الصغار. Et aussi on met du blé empoisonné pour les rats des champs et loin des enfants. Et oui, très important. Voilà, si tu es parfait. Du blé empoisonné dans les trous des rats. كنهزو هذاك الزرع وكنديروه في الغيران ديال الفيران. وكاينه حاجه اخرى هي اننا الكلاب والمشاش اللي مربيين في الدار كيخصنا نديهم للمركز الصحي باش نبقاو نديرو ليهم اللقاح ديالهم. Et autre chose, les chiens et les chats domestiques que nous avons à la maison, il faut les injecter au centre de santé Azagora. وفي مركز حفظ Azagora لأن الطاقة ديالهم صابون. Donc il faut injecter ça les chats et les chats domestiques. Il y a encore autre chose, أننا نبقاو نديرو الكرياج، الشبكة، نصرفو البيبان، des moustiquaires sur les fenêtres et sur les portes. Voilà, c'est très bien. Et même pour les bébés aussi, les deux soirs les moustiquaires. Il faut mettre des moustiquaires pour les enfants. Mais il y a des moustiquaires comme souche. Je vois que vous avez bien tout retenu. Mon assistant. واش حطوا ولا لا؟ واش انا طبيب ولا لا؟ واش عاود داك السنيكات ولا لا؟ واش انا طبيب ولا لا؟ برافو، ما سمعت والو. شكرا. Mais ce n'est pas fini, hein. ولكن باقي ما كملناش. Alors, Saïd, est-ce que tu peux résumer aussi comment on voit si une personne a la leishmaniose? إذا كتسولني واش تعرف تقول لنا شنو هما الأوصاف ديال شي واحد اللي مصاب بالليشمانيوز؟ سهل. طوب أول حاجة هذاك اللي مصاب بالليشمانيوز كتكون كرشوم الفخة دي فونتر، تكون فونتر كتكون عندك كرشة خارجة. Oui. وتكون صفر، فيزاج طال، وجهه صفر، et parfois maigre وضعيف ضعيف Comme ça. وكيحك بزاف، تيحك بزاف، وكتخرج فيه حبوبات ديال ليشمانيا، دي بلي سور son corps. Voilà. Il y a des plaies partout dans le corps. Oui. Bon, donc maintenant, est-ce que tu peux me dire, Saïd, comment faire pour se faire soigner? Et pour se faire soigner, باش نعالجوه
باش نعالجوه كيخصنا نديرو ليه البيكور، نديرو ليه البرا، ندقوها ليه على بلاص au centre de la plaie. On va mettre la piqûre. Oui. كنجيبو البرا وكنديرو عليه في الوسط ديال الحبوبه، هي راه قاصحه شويه وكبر ولكن مزيانه، راه كتنفع. على الاقل ما غاديش يموت لانها كتسبب احيانا الموت. الا درنا ليها البرا ولكن من بعد واحد شي شهور كتبرا، واخا كتخلي لنا السيكاتريس المهم كتعالج. Même s'il laisse la trace, mais c'est bien. Au moins, on ne peut pas être mort. على الأقل ما كنموتوش في الداوينة. واش حفظت مزيان ولا نقول؟ Ils disent que j'ai bien compris, je suis docteur. Ah oui, ça y est, mais oui. Normalement, c'est moi qui devais vous mettre docteur. Oh oui, super. Bon, écoutez, je suis d'accord avec vous. J'espère que vous avez tous bien retenu. واش فهمتوا ولا لا؟ قالت لي غادي نولي سعيد طبيب. سعيد دكتور فوتو نعم ولدي هي اللي جمانية عرفت فيه الشمالية ماشي كيوجعو قلبو باقي ما فيك والو. الجمهور الكريم، الامهات والاباء الرائعين، التلاميذ الرائعين، كاين شي واحد فيكم ولا شي وحده فيكم ولا شي ام عاوتاني تجي وتقول لنا هاد الشيء اللي قلت انا قبيل اشكون اللي كيسبب الاشماليه وكيفاش كنعالجوها؟ شي تطويعه شي طبيبه قبيله كانت نجاة صفقوا عليها اللي كانت جات في الشباب. دابا بقينا شي ام اخرى ولا شي اب، شي ام تفضل شي بطله صفقوا عليها، صفيقات حاره عليها، هي غادي تجي. ما عندي ما نقول، ياك كلشي فهمتوا هادشي اللي قلنا ياك؟ مريم اش؟ مريم، انا غادي نسولك شي اسئله ياك وبغيتك تجاوبي ياك. اش اللي كيسبب الليشمانيا؟ Il a dit, غادي نبقى نترجم باش يفهموا حتى الناس الاخرين. La leishmaniose c'est causé par les rats et les ordures. صفقوا عليها. الذي ينتقل عبر الكلاب. Le virus qui se déplace par les chiens. Et les chats. إلى آخره. C'est bien, allez-y les plus. Ça y est. Je remercie. À votre place les clowns. لا لا صافي. سير. allez السلام عليكم. اللي بغا يجي ونطرى عليه في متطوعة يا مرض نظافة. لا Donc il a dit, il faut la propriété. Pour se guérir de la leishmaniose, la propriété. Alors, deuxième question. العقاية منها شو ليها؟ باش نعالجو. خاصنا نتبعوا الطبيب. Il faut suivre les conseils de médecin.
غنفوا الشراجم والنظافه. Les moustiquaires encore et la propriété, brûler les ordures. نديروا الزرع للدواء ونحطوه للفيران والطبات. Et il faut mettre du blé empoisonné pour les rats et les souris dans des champs. Bravo notre mère. Est-ce qu'il est docteur ou non? واش طبيبه ولا لا؟ واش طبيبه ولا لا؟ يعني كتفتح الطابليه لبسيها الطابليه وعطيها تعود هي طبيب. يعني الطبيبه ديالنا حتى هي غادي تعيط على الاستاذ يتفضل معنا وغادي تسولو على الليشمانيا ويجاوبها كيفاش كنعالجوا منها وسوليه على جميع الاسئله اللي سولاتك بنتك قبيله. ليشمانيا خلينا نعالجوها نتجنبوا الاوساخ. Donc il faut éviter les points noirs et les ordures. Et il faut mettre les insecticides du wagon. Et il faut toujours habiller des vêtements avec des couches jusqu'à la fin des mailles qui cachent le corps. Il faut toujours éloigner des chiens. Il faut éloigner des chiens. Et il faut toujours avoir des insecticides qu'on peut mettre dans les trous des souris et des rats. Et ce qui est victime de leishmaniose, il faut qu'il part au médecin et de mettre la piqûre à 100 ans. Merci. طبيب ربحنا طبيب اخر لبسوه الطابليه. طبيب شكرا. طبيب سبقوا عليه. شكرا. تصفيقات حاره. صافي تصفيق هذا الحفل رائع وجميل. واش فهمتوا الليشمانيا؟ واش عجبتكم المسرحيه؟ واش عطاونا شي دروس في التوعيه؟ يلا نصفقوا عليهم بحراره. شكرا لأمهات والآباء. السهرة ديالنا راه باقي مستمرة. Oui, notre soirée artistique est toujours très longue. Nous avons beaucoup des activités. عندنا بزاف ما نقدموا لكم. ياك كتبقاو معنا؟ ما سمعت والو. شكرا لكم.